انچو کہ شما سرپد ئے، نعیم رحمت ہستیں، 17 ہستیں مارچ 2022 ءَ چست کنگ بوتگ۔ بلے 3 سال گوستہ نعیم ءِ ہچ حال نیست۔ کس نہ زانت کہ کجا انت۔ ما اے روکیں شاپک ءِ سرمی ہرچی کہ مردم ہستیں، درسیں ما اپیل کنیں کہ آ بیائیں، ادا یک جاگہ بہ باں، آوار بہ باں۔ اے یک ماتے نہ انت کہ ہرچ ماتے چک ہستے چست کنگ بوگ ءَ انت، گار ءُ بیگواہ کنگ بوگ ءَ انت۔ اے یک روچے نہ انت کہ ما کہ ما ادا نیست۔ چوناہا ہرچ وھدا اے وڑیں چیزے بیت تو ہستیں یک ءُ دو روچ ہستے پاد کیت، کوکار کنت، بلے ایشی ءَ پد ہستے خاموش بیت۔ پرچا ما خاموش باں؟ پرچا ہستے مئے کوکار ہستے گار بنت؟ چوناہا اگاں ما بچاراں تربت ءِ توکا اولی مردم کہ چست کنگ بوتا، ہما روچا ہستے ما شما خاموش مہ بوتیں نہ، مرچی مئے مات ءُ گوارن سر اے حالت نیستگ۔ ہما روچے جند ءَ ما آواز چست بوتیں۔ مرچی ما بچاراں تربت ءِ ہرچ ہما کہ ڈگار ہستیں، میتگ ہستاں، ہما علاقہ ہستاں، لوگ پہ لوگانی توکا ہم پوج کیتے ہستیں، چکاں چست کرتے بارتے۔ ایشی وجہ چی انت؟ ایشی وجہ ہمیش کہ ما شما درو ہستیں خاموش بس۔ مارا خاموش بوگی نہ انت۔ ما ادا شاپوک سی پیک روڈا دھرنا کشتا، نعیم رحمت ءِ واسطہ۔ آئی ءَ را 2 سال 1 ماہ 16 روچ بی بیگواہ کنگ بوتا۔ آئی ءَ را 17 مارچ 2022 ءَ یونیورسٹی ءَ چہ چھٹی کتا، پیداک بوتا، لوگا جسکا بیگواہ کنگ بوتا۔ آئی ءَ را انچو بیگواہ کنگ بوتا، ما اتکگاں شاپوک ءِ سی پیک روڈ بند کتا، ما گوشتاں مئے برات بیگواہ ایں، مئے براتا بیارے۔ ڈی سی حسین اتکا، گوشتگی منا 15 روچ ءِ مہلت بدے، ما شمئے براتا کاراں۔ ما 15 روچ ءِ مہلت داتا، ما سی پیک روڈ ءَ را یل کتا، شتگاں وتی لوگا، مئے برات انگا 2 سال بی انگا گاریں۔ ما مجبور بوتگاں، پدا ما اتکگاں ادا سی پیک روڈ ءَ را بند کتا کہ مئے براتا بیارے۔ مجبوراً ما دوبارہ بند کنگ بوتا۔ او من دستبندی ایں ادے ہمے ہمسایگاں، اے نزدیک جاگہ ءِ شھر رکھ، سامی، ڈانڈال، اوشاپ، ایرونک کہ بیائے مارا ادا مئے دھرنا جوائن بکنے گوں، منندے گوں، مئے براتارا ہمے بیگواہ کنگ بوتگ، یل کنگ بہ بی۔